माशाअल्लाह नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम भाई मुश्ताक अहमद साहब सुनते पे हैं तो मैं भी उम्मीद भी रखी बैठा हाँ सब इंशाल्लाह जमाती सारे सुन्नी थोड़े सुस्त हैं औसन हाँ आहिस्ता आहिस्ता औसन इंशाल्लाह आ वैसन इंशाल्लाह आहिस्ता आहिस्ता जमाती ना है तो इंशाल्लाह देगा तो आ वैसन हाँ तो माशाअल्लाह बेहतरीन नात शायर अहले सुन्नत जनाब खलील अहमद खलील साहब की नात सुनते पे आवे। आका की सनाखानी दर असल इबादत है, हम नात की सूरत में कुरान सुनाते हैं। महबूब की महफिल को महबूब सजाते हैं और आते हैं वही जिनको सरकार बुलाते हैं। हजरात मोहतरम क्योंकि टाइम भी मुख्तसर है तोरा ख्याल भी ज़रूरी है साकू तो पीर सिंह होरी को डीजी खवना है प्रोग्राम दे उत्ते इशा तो बाद उता महफिल है सफ़र भी है उन्होंने ख्याल रखना है। हुण बिला ताखीर मैं हज़रत अल्लामा मौलाना अब्दुल गफूर साहब सईदी को दावत देसां क्योंकि अपने दी इज़्ज़त सारे तो ज़रूरी है। असां जना अपने दी कदर करे सूँ इज़्ज़त करे सूँ तो वत इंशाअल्लाह कामयाब थी वेसूँ अल्लाह दे हुक्म नाल ते मोहब्बत नाल नारा चमरे सो हज़रत दा खिताब और रुतबा जो भी सही आवे सन इंशाअल्लाह वल जिवें आप मुनासिब समझ सन। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। सरकार की आमद, मंठार की आमद, सोहने की आमद, मक्की की आमद, मदनी की आमद। हज़रत अल्लामा मौलाना अब्दुल गफूर सईदी से मौलाना सल्ली वसल्लिम दाइमन अबदा ला हबीबिका खैरुल खल्क़ि कुल्लिहिम नबियुन अल आमिरुन फला अहद बर्रफी कौली ला मिनहु अला नामी नहमदुहु व नुसल्ली व नुसल्लिमु अला रसूलिल करीम अम्मा बाद फ़ऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लिम अलैहि बिल्तसार अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या हबीबल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या खातमुन नबिय्यीन अस्सलातु वस्सलामु अलैका या सय्यिदल मुरसलीन। अम्मा बादु फ़ऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़द जाअकुम मिनल्लाहि नूरुन व किताबुम मुबीन। सदक़ल्लाहुल अलिय्युल अज़ीम व सदक़ रसूलुहुन नबिय्युल करीमुल अमीन। नहनु अला ज़ालिका मिनश शाहिदीन व शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह ताला तुहाडा साडा आमण को शरफ़े कबूलियत अता फरमावे। इन्नमल आमालु बिन्नियात अमालो दा दारो मदार नीयतें दे उत्ते है। खालिस नीयत नाल आयूं अगरचे थोड़े हो इंशाअल्लाह बामुराद हूँ कामयाब हूँ ज़रूर ही कामयाब हूँ। यो जी कामयाबी है वड्डे कने वड्डा जिहड़ा बदबख्त काफिर हा ना काफिर जैको अबू लहब कहते हैं उही महबूब दे आवन दे उत्ते खुशी की हज़रत अब्बास फरमेंदे ने मैं उनको ख्वाब च डिठा वो कहते मेरी कबर च तकफीर थी वेंदी है
نبی سمجھتے نہیں، رسول سمجھتے نہیں، رحمت للعالمین سمجھتے نہیں، شافی محشر سمجھتے نہیں، سید المرسلین سمجھتے نہیں، بلکہ بھتریجا سمجھتے خوشی منائی۔ کیا سمجھتے؟ بھتریجا سمجھتے، صوبیہ کو آزاد کیتا، او قبر اچ تخفیف گھن سکدے تے اساں جڑا محبوب دوتے ایمان بھی آنوں، قرآن کو بھی منوں، محبوب دی بشریت بے مثال منوں، محبوب کو نور بھی منوں، ولا خالص نیت دے نال بھی آؤں، نالے سرکار دی فرما برداری بھی کروں، آپاں یو جہن سے انشاءاللہ العزیز آپاں کامیاب سے، قاری صاحب بھی کامیاب ہیں، اے بھی اپنے دل کو وسعت دیویں، عوامی دائی میں حشر ہے پیا جتھا کتا، آیات مبارکہ دی طرف ذرا توجہ آنو، قد جاکم من اللہ نور و کتاب مبین۔ حضرت عبداللہ بن عباس فرمے دن، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، حضور کبریٰ سید الطاف حسن شاہ صاحب بخاری، 2 منٹ بابا میں سائیں کنے پہلے کی تموے بس 5 منٹ تک بس میں سائیں کو دے سکوں کیا سردوی یوکوں میں تو انشاءاللہ مسافر دا خیال رکھنا چاہیے دے اتنے پیچھے پڑھاون دا تا فائدہ ہی کوئی نہ رہا۔ قد جاکم من اللہ نور، ذرا توجہ، نور کنے مراد حضرت عبداللہ بن عباس مفسر قرآن، ام فضل، نبی سہیں دی چاچی حضرت عباس دی گھر علی سہیں کو ایویں چاہتے آئی حضرت عبداللہ کو میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے گھٹی دیتی، لعاب دہن دیتا، آپ نے فرمایا اے مفسر قرآن ہو سے لعاب دہن گھن کر رہی تھے مفسر قرآن بڑھئے اوے دی تفسیر بیان کریں دن کہ نور کنے مراد کونے آمنہ اللہ حضور صلی اللہ علیہ وسلم اکھندر نور کنے مراد کتاب مبین اساکو کوئی پریشانی کہنی اگر نور کنے مراد کتاب مبین بھی ہوئے تو میں اے پوچھنا چاہتا کہ کتاب مبین کیا ہے، واضح کتاب کیا ہے؟ کتاب قرآن ہے، قرآن کری چیز دنائے 114 صورتیں دنائے 114 صورتیں کیا ہیں اور 6666 آیات دنائے اور آیات کری چیز دنائے آیات فکر دنائے اور فکر کری چیز دنائے ادائے مصطفیٰ دنائے ہے محبوب دے کلام دا تنا ہے محبوب دے اٹھان دا تنا ہے کیا رکوع سجود تے فکبر یا مکبر بیا کیا شاہے اندے وچ پتہ چلیا اوہا عبادت ہے جری مصطفیٰ کنے ہوں عبادت دا صدور تھی دا پہ اوہا نماز ہے اوہو کلمہ ہے توحید دا صدور مصطفیٰ کریم کنے پیا تھی دے محبوب تو آخ دے قل ہو اللہ احد تائیں کنے نور دا ظہور ہونا ہے آدم علیہ السلام کنے رکھتے عیسیٰ علیہ السلام تک تیری بشارت لیتی ہے وجود آدم علیہ السلام دہا چمک تیری ہائی اور وجود ایویں ابراہیم خلیل اللہ دہا چمک محبوبہ تیری ہائی اور ایویں ہی اسحاق دا وجود ہا چمک مصطفیٰ ہائی اور ایویں ہی وجود موسیٰ علیہ السلام دہا اور چمک مصطفیٰ دی ہائی اور ایویں عیسیٰ علیہ السلام دا وجود ہا اور چمک مصطفیٰ دی ہائی اور ایویں صدیق اکبر دا وجود ہا چمک مصطفیٰ دی ہائی اور ایویں وجود حضرت عمر دہا چمک مصطفیٰ دی ہائی آج تک جو دنیا دے اندر روشنائی ہے تا چمک مصطفیٰ دی کیا ہے مسجد کیا ہے مومن 5 وقت اللہ اکبر دی صدائے انہیں دے چہرے دے نور ہے اور نور دی آواز ہے اور اے اپنے مسجدیں دے اندر جنا تکبیر اور تسبیح پڑھ دن اور تحلیل کریں دن ذکر و فکر کریں دن ذکر و فکر بندے کریں دن رب دی ذات دا صرف ادائے مصطفیٰ ہے امت مصطفیٰ کنے وجود نہیں ہے
خاص جگہ ہی تو نورے وگرنہ نورانیت تا مانوی ہے کفر اپنی جگہ تے ترتھراندہ پہ ونجو انہوں کو مشغول کرو کہیں کو تا سود دے دیو کہیں کو شراب دے دیو کہیں کو چاس دے دیو صرف اسلام کنے ہٹ ونجن کیوں جدہ امت مصطفیٰ اسلام دو تے ثابت قدم رکھ دیئے جدہ نماز دی پابند رکھ دیئے توحید کو منے دیئے رسالت دو تے عمل کریں دیئے اے جرا کچھ اہدیے رب اوے کریں دے جرا کچھ اہدیے رب اوے کریں دے اللہ تعالیٰ دعا کو ساکوں شریعت مطارت عمل کرنے تو